بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے مارکا؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ سݨاؤ گرمی دا حال احوال۔ گرمی دی کیا پوزیشن ہے؟ اڄ تے ٹمپریچر کوئی 44 ہا، تے میں 10 ݙینہہ دی اڳوں تے جیڑھی پیش گوئی ݙیندا پیام، ہک ݙو درجے ودھݨے، ݙو ترائے ݙیہاڑے ولا جیڑھا ہے تھوڑا جیہاں گھٹسی۔ یار میں ہوں ݙینہہ آ ڳیا ہمی، اللہ سائیں کنے دعا منگو، اللہ تبارک و تعالیٰ کوئی بارش ݙیوے خیر دی۔ اساں کنوں زیادہ ساݙے چولستان والے بھرا جیڑھے ہن، او زیادہ پریشان ہن۔ اتھاں میں سݨے مال مویشی شودے مردے پئن پاݨی دی کمی دی وجہ۔ کو حکومت اڳلے ٹینک شینک بھجوائی تے پئی ہئی، کجھ صاحب ثروت لوگ ہی ونڄ کرہیں اتھاں ݙیندے پئن پاݨی شاݨی، لیکن او ٻئی چیز ہے، اللہ تعالیٰ بارش چا ݙیوے، ٹوبھے بھریج ونڄن، مال مویشی کھلا ڈلا کھا سڳن، پی سڳن۔ تے بارش نال اے تھیندے کہ اتھاں ساول تھی پوندی ہے، ولا مال شودا جیڑھا ہے او کھا پی کر سڳدے۔ جیویں تہاکوں پتہ ہے ساݙے مکان بݨدے ودے ہن، الحمدللہ چھت تک پڄ ڳیوں اساں۔ ہݨ جیڑھا ہے چھت ٹائلاں لڳ ڳئن۔ اے ݙیہدے پیو کمرے دے وچ ہی۔ سویرے کوں کاغذ سٹیسوں، مٹی سٹیسوں۔ چس تاں نہیں ہوندی ویلے منڈے وانگوں روز اصلوں ایں چیز دے اتے کھڑے رہوں کہ مکان بݨدا پئی ہے وہ۔ لیکن میں شاباش ݙیوݨ چاہندا انہیں مزدوریں کوں جیڑھے شودے ایں تکھے دے وچ اور ایں گرمی دے وچ کم کریندے رہ ویندن یار، ہمت ہے انہیں دی۔ ساݙے نیڑے ہک سکول ہے، اتھاں سامݨے، میں جتھاں کھڑا ہاں تے بالکل سامݨے روڈ دے پروں، گورنمنٹ پرائمری سکول قادر آباد۔ رات دروازہ تروڑ کراہیں اوندا سولر UPS system آ جیڑھا حکومت دی طرفوں ملدے، او بخت آلیں چا گھدے۔ ہݨ میں اے ݙیہداں کہ ہک او لوگ ہن جیڑھے تتے کڑاہ ݙینہہ کوں مزدوری کریندن، 600، 650 گھن کے ویندن، ٻالیں واسطے سبزی گھندن یا گھر دی ٻی ضروریات پوریاں کریندن۔ ہک او لعنتی ہن جیڑھے پرائی چیز اتے نگاہ رکھݨی ہے، جتھوں کوئی شے لبھݨی ہے، چا گھنݨی ہے۔ اللہ انہیں کوں یار ہدایت ݙیوے، بس دعا ہی کر سڳدے بندہ۔ یار مارکا ناراض نہیں تھیوݨا، گرمی دی صورتحال ایجݙی ہے کہ بندہ کتھائیں نکل کے ونڄ نہیں سڳدا۔ اساں ݙینہہ سارا تہاکوں وی آہدے ہوں کہ مطلب غیر ضروری کم دے اتے نہ نکلو۔ بے شک اے ولاگ یا تہاݙے واسطے چینل دے اتے پروگرام، ویڈیوز بݨاوݨ ہک اہم کم ہے، غیر ضروری نہیں، لیکن یقین کرو حوصلہ نہیں تھیندا۔ بندہ نکلے ٻاہر۔ ہݨ اتھاں اینجھی جاہیں دے اتے ونڄݨا پوندے جتھاں مطلب کافی ٹریولنگ ہے، تے بندہ ونڄے، ݙینہہ دا ݙینہہ ونڄے، ولا تھی تے ول ہی آوے، اپݨا کم ہی کرے، تے نہیں دل ٻدھیندی۔ ناراض نہیں تھیوݨا، کوئی خاص ویڈیوز تہاکوں نہیں سے پئے ݙے سڳدے، تے تھوڑا جیہاں دعا کرو چا، اللہ تعالیٰ بارش ݙیوے، اے گرمی دا زور ترٹے، بندہ کہیں پاسے ونڄ سڳے، کہیں پاسے آ سڳے۔ جیڑھے بندے یوٹیوب دے نال وابستہ ہن، انہیں کوں ہک سبسکرائبر دی اہمیت دا پتہ ہوسی پیا۔ میں اے آہداں کہ بڑا ارمان لڳدے جیلے کوئی ہک ݙو سبسکرائبر چھوڑ ونڄے۔ ہݨ میں اے ݙیہدا پیا ہمی کہ پچھلے ݙینہہ ݙو سبسکرائبر میرے چھوڑ ڳئے ہن چینل کوں، تے وݙا ارمان لڳدے۔ پتہ نہیں ایندی وجوہات کیا ہوندی ہے، کوئی پیسے بھر کریں سبسکرائب کریندے چینل کوں، یا کوئی ذاتی طور تے کوئی نفرت ہوندی ہے جیندے نال تساں چینل تے آ کریں ولا چینل کوں ان سبسکرائب کر ویندو۔ اللہ تہاکوں خوش رکھے، توفیق ݙیوے۔ جے نویں آئے ٻیٹھو، ساݙی ویڈیو کوں ݙیہدے پیو، تے ریکویسٹ کریسوں کہ چینل کوں سبسکرائب کرو، ویڈیوز کوں وی ݙٹھا کرو۔ بیسیکلی اے کریئیٹر لوگ جیڑھے ہن نا، محنت کر کے تہاݙے واسطے کم کریندے پئے ہوندن۔ اگر تہاݙی دلچسپی کائنی یوٹیوب وچ یا ویڈیو وچ، تاں بے شک نہ سبسکرائب کرو، لیکن ہک چینل کوں سبسکرائب کر کے ان سبسکرائب کر ونڄݨ، او سمجھ کنے بالاتر ڳالھ ہے۔ اللہ تہاکوں خوش رکھے، سلامت رکھے، اجازت ݙیسو اڳلی ویڈیو تک۔ اللہ دی امان۔